بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا ہے کہ اللہ پاک تہاکوں شاد تے آباد رکھے۔ میں تہاݙا بھرا علی کھوسہ اور تساں ݙیہدے پئے وے سرائیکی ٹی وی۔ مارکا، ایں ٹائم اساں آ چکے ہیں اپݨے علاقے دے ریخ تے، جتھاں کھمبیاں وی تھیندے پن۔ کل نہ پرسوں سوتر آ چکے ہن، انہیں کوں کھمبیاں پٹ کے ݙتن سے، ول کل اساں آپ کھادن سے، لیکن اڄ تہاݙے واسطے ویڈیو گھن کے آندے پئے ہیں۔ تہاکوں ݙکھیندے ہیں کہ اتھاں کھمبیاں کیویں تھیندن اور اساں کھمبیاں چݨ کے ول کہیں دوست دو بھیڄیسوں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے تمام دوستیں کوں ریکویسٹ ہے کہ ویڈیو کوں لائک کر ݙیسو اور اپݨے دوستیں نال شیئر کریسو، اور ایں ویڈیو تلے جتنے وی کمنٹ ہوسن، او میں اڳلے ویڈیو وچ شامل کریساں۔ تہاݙے ناں دے نال تہاݙے علاقے دا ناں وی ہووے، اور جیویں طریقہ کار ہوندے، تہاݙا کوئی سوال ہووے جیکوں میں شامل ہی کر سڳاں اور پڑھݨ وچ چس آوے اور تہاکوں سݨݨ وچ چس آوے۔ تے اول شروع کریندے ہیں اڄ دی ویڈیو۔ جی دوستو، کل پرسوں جیڑھے اساں کھمبیاں پٹیندے رہ ڳئے ہیں، تے او اے کھمبی نہ ہئی، او ݙوجھے نسل دی ہے، او میں تہاکوں ݙکھیساں ولا۔ ہے تاں ٻہوں چھوٹی جی، جیڑھے اساں پہلے پٹیندے رہ ڳئے ہیں، تے ایں قسم دے تھیندے پن۔ تے ایویں ہی اڳتے میں تہاکوں ڄل کے ݙکھینداں، اے ݙیکھو، اے کھمبی ہے اے۔ اور دوستو، سویر سویر نال اگر بندہ آوے نا، تے ول کھمبیاں نظردن۔ جوں ہی سجھ نکلدے، ول سجھ دی جیڑھی روشنی ہے، او ریت تے پوندے۔ تے ول ایویں سمجھو، اے کھمبیاں دا جیڑھا کلر ہے، او ریت نال میچ تھی ویندے، تے ول اے کھمبیاں نظر نہیں آندے۔ تے اے ݙیکھ گھنو، اے ہے وے ٻی کھمبی۔ میں تہاکوں ݙسایا جیویں کہ ہݨ ایں طریقے دے کھمبیاں زیادہ تھیندے پن۔ ݙیکھو۔ اور میں سویر سویر نال جتھاں وی نظر بھنوائی ہے نا، تے کھمبیاں ہی کھمبیاں نظردے پن۔ او ول تہاکوں ٻیا کھمبی ݙکھینداں۔ اے کھمبی اساں پٹ گھدی۔ اے پہلے جیڑھے تھیندے رہ ڳئن، موسم ایویں سمجھو جتنا ہی لیٹ تھیندا ویسی، ہݨ ݙوجھے کھمبیاں نکلدے آسن۔ پہلے جیڑھے تھیندے پن تے اے ایں طریقے دے ہن۔ اور دوستو، پچھلے سال میکوں یاد ہے، میں شہر ڳیا تے اتھائیں ہک شخص وچیندا ودا، تے میں انہیں پچھیا کہ بھئی تساں کیویں کلو ݙیندے پئے ہو؟ تے انہیں میکوں 600 روپے کلو سݨوایا ہا۔ اوں ٹائم ساݙے علاقے اچ کھمبیاں کائنا ہن۔ اچھا دوستو، ہک چھوٹی جی گزارش ہے کہ اتنی محنت کریندے پئے ہیں تے حق بݨدے ویڈیو کوں لائک کر چھوڑیا، اور تھی سڳے تاں ویڈیو کوں شیئر ہی کر ݙیو اگر تہاکوں پسند ہے۔ اور مزید اگر تساں ساݙے ویڈیو ݙیکھݨ چاہندے وے تاں چینل کوں سبسکرائب کر کے گھنٹی کوں آن کر کے رکھݨے، تاکہ میں جوں ہی ویڈیو اپلوڈ کراں اوندی نوٹیفیکیشن تہاکوں ملدی رہے۔ تے اکثر دوست اے سوچیندے نے کہ بھئی شاید ساݙے پیسے لڳے ویسن، ہر بندہ سبسکرائب لائی کھڑے۔ تے پیسے والی ڳالھ نہیں، اگر تہاݙا 1 روپیہ ضائع تھیا تے میں تابعدار ہاں۔ اور ایویں سمجھو شیئر نال ایہہ تھیندے کہ ساݙے چینل تے کجھ نویں دوست آ ویندن تے ول انہیں تک ساݙی ویڈیو ویندی ہے۔ ایویں ہی آہستہ آہستہ اے چینل گرو کریسی۔ تے جوں ہی تہاݙی توجہ تھیسی، جیوں ہی ویڈیو تے لائک زیادہ آسن تے اساں ول ڈیلی بیسس تے کم کریسوں، یعنی کہ روزانہ ہک ویڈیو اساں اپلوڈ کریسوں۔ ہیں وجہ توں میں ہفتے گار تھی وینداں، ایویں سمجھو ݙو ترے ݙینہہ ہی گار تھی وینداں تے ول ویڈیو اپلوڈ کرینداں، کیونکہ جیڑھی توجہ ہے او تہاݙی ساکوں نہیں پئی ملدی۔ تے شفقت کریسو، ویڈیو کوں لائک کر ݙیسو اور ول ڄلدے پئے اڳتے تے مزید کھمبیاں تہاکوں ݙکھینداں۔ تے میݙی کوشش اے ہے کہ جیڑھی ساݙی پراݨی ثقافت ہے او دوستیں تک گھن کے آواں۔ اور دوستیں کنے میں ول اے ریکویسٹ کرینداں کہ کمنٹ جیڑھے تساں ذرا لمبا کر کے لکھیسو، یا تساں سلام لکھ ݙیندے وے، یا واہ واہ لکھ ݙیندے وے، یا نائس لکھ ݙیندے وے، تے او ول میں پڑھ تے نہیں سڳدا۔ کوشش کریسو کمنٹ کوں ذرا لمبا لکھیسو، پہلے اپݨا ناں لکھیسو، اپݨی جاہ دا ناں لکھیسو، ول تلے جیڑھا تہاݙا سوال ہے او تساں ٹائپ کریسو، ول اونکوں سٹ ݙیسو کمنٹ باکس وچ۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ میں ضرور شامل کریساں تہاݙے ناں دے نال۔ جی جناب، اے تاں ہئی ساݙی اڄ دی ویڈیو۔ امید ہے دوستاں کوں پسند آیا ہوسی۔ ویڈیو کوں لائک اور شیئر ضرور کریسو، اور چینل تے نویں آوݨ والے دوستاں کنے گزارش ہے کہ چینل کوں سبسکرائب کر کے نال ہی گھنٹی کوں آن کر گھنسو، تاکہ میں جوں ہی ویڈیو اپلوڈ کراں اوندی نوٹیفیکیشن تہاکوں ملدی رہے۔ ہݨ ساکوں ݙیسو اجازتاں، اللہ حافظ۔